سلام، وقت شما بخیر. احمد رضا هستم و با یک برنامه دیگر آموزش زبان سوئدی از کانال یوتیوب سونسکا 5000 خدمت شما هستم. دوستا، برای باخبر شدن از آمدن برنامه‌های جدید لطفاً کانال یوتیوب ما رو سابسکرایب کنید و دکمه زنگوله رو بزنید تا اینکه به شما خبر داده شود. وقتایی هست که در یک مکالمه تلفنی یا یک مکالمه رو در رو ما بعضی کلمات متوجه نمیشیم یا نمیشنویم یا اینکه عقب میمانیم. اینجا از بعضی کلمات یا جملات ما میتونیم استفاده کنیم که بگیم که من عقب ماندم، من نشنیدم، چی گفتی؟ در این برنامه 10 جمله کاربردی را به شما معرفی میکنیم که این وقتا به درد شما میخوره. Ursäkta, nu förstod jag inte. Ursäkta, nu förstod jag inte. ببخشید الان نفهمیدم من. ببخشید الان نفهمیدم من. Ursäkta, nu förstod jag inte. Ursäkta, jag förstod inte vad du sa. Ursäkta, jag förstod inte vad du sa. ببخشید متوجه نشدم، نفهمیدم الان چی گفتید. Ursäkta, jag förstod inte vad du sa. Ursäkta, nu hängde jag inte med. Ursäkta, nu hängde jag inte med. Ursäkta, nu hängde jag inte med. ببخشید الان عقب ماندم. از این صحبتاتان، از این مکالمه تلفنی که دارید، الان میگه الان عقب ماندم. Ursäkta, nu hängde jag inte med. Ursäkta, nu hörde jag inte vad du sa. Ursäkta, nu hörde jag inte vad du sa. ببخشید الان نشنیدم چی گفتید. Kan du upprepa det? می توانید آن را تکرار بکنید. Ursäkta, nu hörde jag inte vad du sa. Kan du upprepa det? ببخشید الان نشنیدم چی گفتید. می توانید تکرار بکنید. Ursäkta, nu hörde jag inte vad du sa. Kan du upprepa det? Kan du säga det en gång till? Kan du säga det en gång till? می توانید آن را یک بار دیگر بگید. Kan du säga det en gång till? می توانید روشن‌تر توضیح بدید. Kan du förklara lite tydligare? Kan du förklara lite tydligare? Kan du förklara lite tydligare? یک نفر تون صحبت میکنه. Ursäkta, kan du prata lite långsammare? Ursäkta, kan du prata lite långsammare? ببخشید می توانید آرامتر صحبت بکنید. منظور با سرعت آرامتر. Ursäkta, kan du prata lite långsammare? خب حالا اگه پشت تلفن باشه ما بهتره به جای پراتا از تالا استفاده بکنیم. البته هر دو یک معنی رو میده، اما بیشتر پشت تلفن میگم تالا. می توانید که آرامتر صحبت بکنید. Ursäkta, kan du tala lite långsammare? Ursäkta, kan du tala lite långsammare? من صدای شما رو خوب نمیشنم. میشه بلندتر صحبت بکنید لطفاً؟ Jag hör dig dåligt. Kan du prata lite högre, tack? Jag hör dig dåligt. Kan du prata lite högre, tack? Jag hör dig dåligt. Kan du prata lite högre, tack? من صدای شما رو بد میشنم. هر دولت یعنی که بد شنیدم. Kan du prata می توانی صحبت بکنی. Lite högre کمی بلندتر، کمی با صدای بلند. Lite högre tack لطفاً. Jag hör dig dåligt. Jag hör dig dåligt. Kan du prata lite högre tack? یک نفر یک کلمه ای رو گفته، شما میگید که من معنی این کلمه رو نمیدونم. می توانید این کلمه رو به من توضیح بدید؟ Jag vet inte vad det ordet betyder. Jag vet inte vad det ordet betyder. من نمیدانم که معنی این کلمه چیست. Jag vet inte vad det ordet betyder. Kan du förklara det för mig? Kan du förklara det för mig? می توانی که توضیح بدی این را برای من؟ Kan du förklara det för mig? Jag vet inte vad det ordet betyder. Kan du förklara det för mig? می توانی این را یک بار دیگر بگویی؟ Kan du säga det en gång till? Kan du säga det en gång till? حالا مؤدبانه میپرسیم که می توانی آیا لطفاً این را یک بار دیگه تکرار بکنی؟
Skulle du kunna säga det en gång till? Skulle du kunna säga det en gång till? Skulle du kunna säga det en gång till؟ خب دوستای عزیز، امیدوارم که این برنامه برای شما مفید بوده باشه. یادتان نره که ما به حمایت شما نیاز داریم و ما را به دوستای خود معرفی بکنید. خدا نگهدار شما. سلام، وقت شما بخیر. احمد رضا هستم و با یک برنامه دیگر آموزش زبان سوئدی از کانال یوتیوب سونسکا 5000 خدمت شما هستم. دوستا، برای باخبر شدن از آمدن برنامه‌های جدید لطفاً کانال یوتیوب ما رو سابسکرایب کنید و دکمه زنگوله رو بزنید تا اینکه به شما خبر داده شود. وقتایی هست که در یک مکالمه تلفنی یا یک مکالمه رو در رو ما بعضی کلمات متوجه نمیشیم یا نمیشنویم یا اینکه عقب میمانیم. اینجا از بعضی کلمات یا جملات ما میتونیم استفاده بکنیم که بگیم که من عقب ماندم، من نشنیدم، چی گفتی؟ در این برنامه 10 جمله کاربردی را به شما معرفی میکنیم که این وقتا به درد شما میخوره. Ursäkta, nu förstod jag inte. Ursäkta, nu förstod jag inte. ببخشید، الان نفهمیدم من. ببخشید، الان نفهمیدم من. Ursäkta, nu förstod jag inte. Ursäkta, jag förstod inte vad du sa. Ursäkta, jag förstod inte vad du sa. ببخشید، متوجه نشدم، نفهمیدم الان چی گفتید. Ursäkta, jag förstod inte vad du sa. Ursäkta, nu hängde jag inte med. Ursäkta, nu hängde jag inte med. Ursäkta, nu hängde jag inte med. ببخشید، الان عقب ماندم. از این صحبتاتان، از این مکالمه تلفنی که دارید، الان میگه الان عقب ماندم. Ursäkta, nu hängde jag inte med. Ursäkta, nu hörde jag inte vad du sa. Ursäkta, nu hörde jag inte vad du sa. ببخشید، الان نشنیدم چی گفتید. Kan du upprepa det? می توانید آن را تکرار بکنید. Ursäkta, nu hörde jag inte vad du sa. Kan du upprepa det? ببخشید، الان نشنیدم چی گفتید. می توانید تکرار بکنید. Ursäkta, nu hörde jag inte vad du sa. Kan du upprepa det? Kan du säga det en gång till? Kan du säga det en gång till? می توانید آن را یک بار دیگر بگید. Kan du säga det en gång till? می توانید روشن‌تر توضیح بدید. Kan du förklara lite tydligare? Kan du förklara lite tydligare? Kan du förklara lite tydligare? یک نفر تند صحبت میکنه. Ursäkta, kan du prata lite långsammare? Ursäkta, kan du prata lite långsammare? ببخشید، می توانید آرامتر صحبت بکنید. منظور با سرعت آرامتر. Ursäkta, kan du prata lite långsammare? خب حالا اگه پشت تلفن باشه ما بهتره به جای پراتا از تالا استفاده بکنیم. البته هر دو یک معنی رو میده، اما بیشتر پشت تلفن میگم تالا. می توانید که آرامتر صحبت بکنید. Ursäkta, kan du tala lite långsammare? Ursäkta, kan du tala lite långsammare? من صدای شما رو خوب نمیشنم. میشه بلندتر صحبت بکنید لطفاً؟ Jag hör dig dåligt. Kan du prata lite högre, tack? Jag hör dig dåligt. Kan du prata lite högre, tack? Jag hör dig dåligt. Kan du prata lite högre, tack? من صدای شما رو بد میشنم. hör dåligt یعنی که بد شنیدن. Kan du prata می توانی صحبت بکنی. lite högre کمی بلندتر، کمی با صدای بلند. lite högre tack لطفاً. Jag hör dig dåligt. Jag hör dig dåligt. Kan du prata lite högre tack? یک نفر یک کلمه ای رو گفته، شما میگید که من معنی این کلمه رو نمیدونم. می توانید این کلمه رو به من توضیح بدید؟ Jag vet inte vad det ordet betyder. Jag vet inte vad det ordet betyder. من نمیدانم که معنی این کلمه چیست. Jag vet inte vad det ordet betyder. Kan du förklara det för mig?
Kan du förklara det för mig? می توانی که توضیح بدی این را برای من؟ Kan du förklara det för mig? Jag vet inte vad det ordet betyder. Kan du förklara det för mig? می توانی این را یک بار دیگر بگویی؟ Kan du säga det en gång till? Kan du säga det en gång till? حالا مؤدبانه میپرسیم که می توانی آیا لطفاً این را یک بار دیگه تکرار بکنی؟ Skulle du kunna säga det en gång till? Skulle du kunna säga det en gång till? Skulle du kunna säga det en gång till? خب دوستای عزیز، امیدوارم که این برنامه برای شما مفید بوده باشه. یادتان نره که ما به حمایت شما نیاز داریم و ما را به دوستای خود معرفی بکنید. خدا نگهدار شما.